اتھوں اپݨے وطن تے ول آسی۔ وطن تے ول آسی۔ اچھا ہݨ یار۔ السلام علیکم، کیویں حال ہے سڄݨو؟ ٹھیک ٹھاک؟ امید ہے تساں چنڳے ہوسو، زبردست ہوسو، مزے چ ہوسو۔ تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل ویلا خان، میں ہاں راشد بلوچ۔ کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید ہے تہاݙی چنڳی لنگھدی نبھدی پئی ہوسی۔ تے اڄ ہوم ورک the 23ویں ݙیہاڑ ہے تے اساں آ چکے ہیں، سویرے 9 the time ہے۔ اڄ میں تھوڑا لیٹ تھی کے آیا، میری حالت تھوڑی خراب ہے کیونکہ گرد و غبار ہے۔ میرے رستے توں ہک پہلے میں توں موٹر سائیکل والا ٹپ پئے تے میرے اتے دھوڑ آندی رہ ڳئی ہے۔ تے اڄ دا اتنا زیادہ کم کونی، اڄ صرف مستری آسن، تھوڑے ہی کم کریسن، کیونکہ جیڑھی چھت دی ٹائل ہے او لڳ ویسی تے وت اس کوں ہک ݙیہاڑ ریسٹ ݙیوݨا ہے۔ تے ویسے ساݙے مستریاں کوں روزہ وی ہوندا ہے الحمدللہ، او روزے دی حالت وچ ٻہوں دیر تک کم نہیں کر سڳدے، تے ایں وجہ تے اڄ کل کم دے سینمیٹک تھوڑے تے گھٹ ہوندن۔ اوندی وجہ اے ہو سڳدی ہے کہ گرمی وی ہوندی ہے اور روزے نال، روزے دی حالت وچ ذرا صحیح نہیں ہوندا کہ اساں مستریاں کوں شوداں کوں تنگ کروں، کیونکہ ہر کہیں اپݨا پیٹ وی پالݨا ہوندا ہے اور فرض وی ادا کرݨے ہوندن۔ تاں اللہ پاک ہر مسلمان کوں اے روزے رکھݨ دی توفیق عطا فرماوے۔ تے اللہ ہر فجر نال اتنی زیادہ گرمی تھیندی پئی ہے کہ پتہ نہیں اڄ ݙیہاڑ ݙینہہ اچ کیا تھیسی۔ تاں اللہ سوہݨے دے حوالے، ݙیکھدے ہیں ݙے کول کیا تھیندا ہے۔ تہاکوں سینمیٹک کجھ کم دے وی چیک کروینا تے باروٹین جو جو کم تھیندا ہے تاں اس دے اتے وی فی الحال کم کرینے ہیں۔ ٹھیک ہے، تاں چلو ویڈیو شروع کرینے ہیں۔ تساں میرا یوٹیوب چینل ویلا خان سبسکرائب نہیں کیتا تاں ہݨے ہݨے کر چھوڑو۔ نواز شریف آیا کہ کرسی؟ جی؟ نواز شریف۔ کیتے؟ نہ آسی۔ نہیں، او آسی صحیح، لیکن کسی کہیں عہدے تے نہیں آ سڳدا۔ عہدے کوں بھا لڳے، اتھوں اپݨے وطن تے ول آ۔ وطن تے ول آسی، ہݨ تے نہ۔ اپݨی حکومت ہی۔ ہݨ ایلیجیبل کر گھنسن نا۔ کرے وی عدالت دے سامݨے چیز ہوسی وطن توں، ہاں؟ ہݨ سامݨا کر گھنسن۔ چھت دا کم تاں کمپلیٹ تھیوݨ والا ہے تے ہݨ دیواراں دے اتے پلستر کریسوں، اوندی وجہ تے، اوندی واسطے اساں دیواراں دی ترائی کرینے۔ فائنلی جناب، اڄ دی ویڈیو دا اتھائیں کرینے اینڈ، کیونکہ رات ٻہوں ڈھڳ ساری تھی ڳئی ہے تے رات ڈھڳ ساری تھی ڳئی ہے تے ساکوں طلب تھئی ہے، اساں پیندے پئے ہیں، کولڈ ڈرنک کریندے پئے ہیں۔ اتنی اچھی کمپنی دی تے نہیں، لیکن ول وی اساں پیندے ضرور پئے ہیں۔ تے اگر اڄ دے سارے سینمیٹک تہاکوں چنڳے لڳے ہوون تاں ضرور چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو تے ݙوجھے نال شیئر کرݨا نہ بھلسو، کیونکہ میݙی آوݨ والی ہر ویڈیو خاص کول خاص ہوندی ہے۔ دیہاتی ماحول تے دیہاتی ماحول دی ساری لوکیشن جیڑھی ہوندی ہے تہاݙے سامݨے آݨینے ہیں۔ اگر چنڳا لڳے تاں ضرور چینل کوں سبسکرائب کریسو تے کوشش کیتی کہ اگر کوئی تہاݙے ذہن دے وچ ٹاپک، جس ٹاپک دے اتے ویڈیو بݨاوݨی ہووے تاں تساں ساکوں کمنٹس کر سڳدے وے، انسٹاگرام دے اتے آ سڳدے وے۔ تے اس توں علاوہ تے ہݨ ٹائم نیندر دا ویندا پیا ہے، ویڈیو ایڈٹ کرݨ توں بعد میں اوکوں اپلوڈنگ تے لیندا پیاں۔ زندگی بچی تاں کل ملدے ہیں۔ Bye bye.